عرباض ابن ساریہ رضی اللہ تعالی عنہ گوشی، یک رندے نبی صلی اللہ علیہ وسلم مارا واز کت۔ ہنچیں وازیا کہ دلاں ترس یاتک اور چم کہ استیں ہرس بیتاں، یعنی مردماں، صحابہ کراماں گریت، اثر بیتاں سرا ہمیں وازے۔ تو گوشگ بی، یا رسول اللہ، اے اللہ رسول، تو اے واز، ہنچیں وازے مرچی بزاں تو مارا یلہ کنگ روگا ئے۔ پرچی بازیں ہنچیں واز بیتگا نبی صلی اللہ علیہ وسلم کہ صحابیاں چہاں چہ اندازہ جتا کہ یک، یعنی مردمے کہ مردماں یلہ بکاں، آخری گپا چتو جنت، چے گوشیت، تو ہمے ڈولیں وازے مرچی تو کت۔ فاوصنا، اے اللہ رسول، مارا ہنگا وصیت بکن دگے۔ تو ادا صحابہانی حرصا بچاریں، صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم گوما، کہ آہاں ہنگت دگہ واز و نصیحت واجہ چہ لوٹ۔